يعني شنو الفرق اذا انا جيت دبي ولا ما جيت؟ شنو الفرق؟ عندي غير اريد اتوصى فيك بالمطار، ابغى يعني برسل لك سيارة تستقبلك وكذا، اطمن عليك قبل ما اسافر. بس هاي يعني ما غير شيء، بس مشان المطار. فيكو، شوف، بقول لك الصراحه، تمام؟ صراحه. ايه، صراحه. انا يعني بصراحه، شوف، يعني انت والله انت شايل همي يعني. الصراحه، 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 ايه. صراحه. ايه. صراحه. ايه. فيكو، انت ترسل لي وتتصل وكذا، وصراحة انا اللي مقصرة بهذا الشيء، انا اللي يعني اي، وانا كنت اتوقع انه علاقتنا ممكن تكون بث وكذا، بس ما ادري والله، يمكن شوي ضجت من البث، شوي ضجت، ما اعرف، يمكن شوي ضجت. يعني احنا نرسل لبعضنا، مو بس انا ارسل يعني. اي. الواحد يرسل للثاني مشان العالم ما تقول بس فيجو يرسل، يعني واحد يرسل للثاني، واحد يجاوب الثاني. اي، بس انه يعني انا كنت اتوقع انه علاقتنا صداقه لو فد شيء، يمكن هي الصداقه، بس تعرف، يمكن انت صرت ال best friend حقي، ما ادري، يمكن my best friend. حاليا best friend. ال best، يعني انا اشوف، شوف، مثلا انا صديقاتي ال best friend حقتي من البنات نارو، اغار عليها كلش، نارو اغار، اضوج اذا كلمت احد غيري. شفت اليوم. وانت، ايوه، وانت نفس، ايوه، وانت هم يعني. زين. بس انا نارو ما اغار منها، عمي، نارو مستحيل اغار انت منها. هسه ايش قلتي؟ قلتي اني وانت هم، انت هسه قلتي وانت هم، يعني تغارين علي هسه اذا حكيت ويا بنت، اذا كنت في دبي او بال شو اسمه بالبث. لا، عادي، كلش طبيعي. اكيد، مو انت جاي تحكي كلش طبيعي. مو انت جاي تحكين صراحه هسه، لازم تكونين صريحه، مو انت مو انت تقولين اني best friend واني اغار اذا كان عندي best friend، شلون هسه غيرتي كلامك تقولين ها لا كلش طبيعي؟ لا يعني تراني ذكي. بعد هذا هو، لا تدقق عمي. برج العقرب، طبين من اطلع. والله شوف شوف شوف، والله مو يعني، ما ادري، يمكن، ما اعرف، احس يعني. احكي احكي اللي بقلبك احسن، هيك هيك ذبيها، احنا بالعراق نقول ذبيها، اللي على لسانك ذبيه. ما ادري، ما ادري، يمكن. يمكن. والله ما شوف، لانه انا مو اي احد ادخله حياتي، فمثلا من دخلت نار وانا تعلقت بيها، اعترف، يمكن انت شوي يعني الحين انا بحياتي بس فيكو ونارو بس، فهمت؟ آه والله والشرف، اني يعني هم تعلقتي بي قصدك؟ مستحيل، صديق. اكيد. صديق. شو خدودك حمر. وين حمر عمي؟ حتى مو حاطه ميك اب، زعلانة انا بعد 4 ساعات فيكو، يمكن عادي اخر مرة تشوفني من جد اسولف، والله العظيم. ما اتصور، لا لا، ان شاء الله، ان شاء الله، ان شاء الله القانون وياك. ايه، بس هسه انا جاي على دبي، يعني شنو؟ في سفر ولا ما في سفر ولا تبغين بدبي؟ بعد كم يوم جاي؟ مفاجأة. انت اريد اسمع من عندك، راح تسافرين ولا ما تسافرين؟ كان بعد يوم ولا كان بعد يوم 3 ايام ولا 4؟ انت تسافرين ولا تروحين تبقين؟ حتى اعرف شلون احسب حساباتي، لان انا تعرفين قبل شوي قلت لك في عندي صديق ولازم اشوفه واروح يمه وهيك، حتى اعرف حساباتي وين راح تكون. فشنو الوضع يمك؟ اسمعوا اسمعوا، الحين انا لو مثلا ك best friend صديقتي نارو، لو انا بس اسال جمهورك، اسال جمهورك. لا، لو نارو ال best حقتي، شوفوا، الحين انا عندي اثنين best friend، عندي نارو وعندي فيكو. اذا نارو قالت لي انا بجي، انا بعوف السفر على مودها، فهم بسوي نفس الشيء وياك. يعني إيه، ما ادري، احس ممكن نأجل سفرة تركيا، ممكن شوي كم يوم اطمن عليك. إيه. هو بالبداية ما تقولين هاي الامور كلها، قولي لا راح ابقى على مودك. لا، لانك زعلتني اليوم والله كلش، نحكي هيك لو هيك عمي، زعلت شوي. شوي زعلتي، بس هسه راضيتك، راح اراضيك بشوفت. غلطت عليه، واذا زعلتي يعني انا ما يهم زعلي فيكو، والله هذه ثاني مره، ها كلامك كلش صار. بس راح اراضيك بشوفتي، خلاص، يعني مو مشكله. هالثقه عمي، شنو هالثقه فيكو؟ شنو هالثقه؟ اي ثقه؟ انا غير اعرف يعني هذا الشيء اللي راح لا. اقدر اسويه. عمي، اقول لكم شيء يا جماعه، بكره بنجهز شنطه السفر وهذا هو. ليش؟ فيكو يعني ما ادري شو اقول والله. يعني شلون هسه انا اقول لك جاي على دبي، تقول لي لا، اني okay ابقى على مود ال best friend اذا كانت جايه نارو او انت. هسه تقول بدي احضر جنطه السفر، ليش؟ شو تغير الوضع؟ تغير، اي خلاص، احس لازم اسافر. يريدون تركيا الناس، اسافر ولا ما؟ والله كلهم يقولوا لي سافر. زين، انت احساسك شو يريد؟ شو يشتغل؟ انت عليش بالمتابعين ولا عليش باحساسك؟ احساسي. ايه، اذا جيت انا على دبي تبقين ولا تروحين؟ احساسك شو يقول؟ اذا انت جيت على دبي اسافر لو لا؟ شكرا ابن زوبع يا بعد راسي. الصوت واضح؟ ايوه، كلش واضح. انا صراحه احس اني ابغى اسافر. انا ما اضغط عليك. انت شنو؟ صوتك بعيد. انت شنو؟ ما اضغط عليك، هذا قرارك اولا واخرا. بس اني كنت اتمنى اشوفك بدبي، لان انا جاي لدبي مشان اشوفك. يعني انا جاي لدبي لان جاي ازور دبي وازورك، بس راح الحال راح يكون بس دبي مو الاثنين، فراح ينقص شغله من التفكير اللي انا مفكره. هسه اريد اقول لك حكايه، من جد من جد اريد احكي وياك. وياي، مو وياك، شو وياك؟ وياك. هسه عيني، انت كل البنات بحياتك تحكي لهم هيك؟ لا، شو حسبتيني؟ يعني جاي تحسسيني فد اني سبايدر مان، يعني احكي ويا كل البنات هيك. لا، انت كل البنات ما ترضى يقولوا لك اخوي، كل البنات ما ترضى انه كل البنات تريدي له، اوه دقيقة، كل البنات تريدهم يطبخون لك شو اسمها، باجي باجي. كل البنات تريدهم يطبخون لك كراعين، كل البنات تريدهم يعني كل زين. البنات. انا زين، سؤال هسه، انت سؤال، انت ايش قلتي قبل شويه؟ نارو مو ال best friend مالتك؟ روح من الدنيا. رحم الله على والديك. شو يعني شنو يصير اذا انا كانت عندي علاقه بيك ونارو طبخت لنا باكه، انت لما تقدرين تسوين باكه، شنو يعني الفرق؟ راح يفرق شيء؟ يعني راح يصير شيء؟ ما قلت لها تطبخي لنا، انت قلت لها تطبخي لي، انت تبغاها تطبخ لك لوحدك. لا، مو انت ما كنتي بالبث موجوده. إيه، ما كنت موجودة صراحة. قال تطبخي لنا ولا تطبخي لي؟ قولوا لي. اسال البث، اسال البث. انا قلت لها تطبخين للجميع. الانترنت وقف. للكل والله، قال للكل، ها والله. شوفي شوفي، انا ما انت ظالمتني كثير هواي. طيب عيني، يمكن يعني نارو ما شوف، ما احس نارو تعرف تطبخ، احس. زين، صعدي نارو guest، خلينا يكون حتى قدامنا كنا. يلا نارو، تعالي تعالي نارو، تعالي. ما ادري هي يمكن تركت البث. خبريها من تليفونك. مستحيين من بعض. لا، ما يخالف، خبريها من تليفونك، خل تصعد بين ما اكل ذره اني، حتى يصير عندي طاقه لكم، لان راح اصير 2 ضد 1. يلا شوفي، مش يعني متابعين شهدوا بين انا قلت للكل. والله كاتبين للكل، ايه. انا ما انطي بيك حتى لو بغيابك، انا ما انطي بيك حتى لو بغيابك. نار فاتحه بث، كتبوا لمتابعيني. صعديها. انت ساليها النار، قول لها. جيبوها، قولوا لها تعالى تريدك، قولوا لها تعالى تريدك. اساليها النار، قول لها هذا فيجو طلب باشا من عندنا، مو سوينا كنا، وانا جاي دبي يعني على مودي، انا اريد اشوف دبي واشوف رفيقي وانتي، ولا ما يحتاج انا اجي دبي، تعرفين انت هذا الشيء. قلت لك تعالي على اسبانيا، قلت لي انا ما اقدر اجي اسبانيا. صعبة اسبانيا. قولوا لنارو تعالى تبغاكي. دقيقة فيكو، دقيقة. لا، دقائق مو دقيقة. انا لحد الان ما متعشى من وراء هاي السالفة، جاي اكل ذرة. حبايبي كلكم روحوا شوفوا اخر مقطع نزلته، كثير حلو، التقيت مع واحدة من زعماء التيك توك، كلكم شوفوا. فيكو، انت ترسل لنارو، ضايفها صح؟ انت هم رسليها، انت ضايفتها. خبريها على الواتساب. شنو هاي بالله؟ يا عيني. مشغولة. ايش؟ عادي. اصبر اصبر. شنو مشغولة يعني طالعه؟ اي، لا، هذا هي تقول تعالى، طالبتني. دقيقة نكنسل. اخويا السلام عليكم. عليكم السلام ورحمة. توتي عمري قلبي جميلتي، السلام عليكم. عليكم السلام والرحمة. السلام عليكم اخويا، شلونك حبيبتي يا روحي يا قلبي؟ اموت عليك، اموت والله اموت. ضغوطات. ضغوطات لو والله احنا سمحت. كنا نحبك. لو كنا نحبك سمحت. والله. انت اخويا واني اشوفك فرد بعيوني، ليش؟ لان قول ليش؟ اي ليش؟ لان اسلوبك ولك اسلوبك على البث. زين. احنا يلا ماشي، انا اشوفك هيك بعيوني ليش؟ لان انت تابع لاختي، تابع لاختي. اوه. تابع. لا حبيت كلش رد، يعني نار وروحي من الدنيا عمي، ما اخسرك على مود لا ولد ولا غيره عمي، غير اموت عليك، غير احبك. بس ما توقعت هيك تحبيه يعني وتغارين بصراحة. عمي ايش بيك؟ ما احب احد، شنو فيك انت عمي؟ لا تقولين هيك، انا كنت صراحة انا شاكه بشغله تالا، احس اثنيننا دا يستدرجنا ويوقعنا بالفخ ويحطنا ويقتلنا انا وياك بصراحة. حتى انا حاسه نفس الشيء. انا بصراحة شاكه بهذا الموضوع، بعد شاكه مو شاكه ما ادري. انا ما احس انه يريد يقتلنا، احس يعني يريد انه انا وانتي، يعني شلون اقول لك انه زين اسالكم سؤال. نعم. إيه. منو من عندكم يعرف يطبخ باكر؟ شفتي؟ هو يبغانا طباخات له بس. هذا يريد يطبخ كان بدال. انا بصراحة ما اقدر اتحدث، انا بصراحة اطبخ باكر بس يعني بس التاله. اموت عليك، وانا باخذ هذه الباكر واعطيها لك فيكو. هذا زين، واذا انا كنت ويا تاله ما يصير اكل؟ ايه لا، اذا انت كنت ويا تاله الموضوع يختلف. نارو اسمعي، من تطبخين الباجة اعطيني هي، انا بعطيها الفيكو. اذا انت يلا بس ماشي. هي المشكلة اذا هي طبخت الباكر واعطتك اياها وانت اعطيتني اياها راح يبقى الطعم من صاحب الباكر. لا اخويا لو سمحت لا تتكلم هذا الكلام، الله يوفقك. بلا السلام عليكم شباب. فيكو اسمع، انا بشترط عليك شرط، بشترط شرط. ايه. صراحة إذا بيصير في بيننا شيء أريد يصير بيننا إحنا الثلاثة، يعني إحنا الاثنين أنا ونارو تتزوجنا، أحس هيك، أنا أريد هيك. لا. بس هو صراحة القرآن محلل أربعة وأنا مسلم. أي. فيها عيني. لا، اختي أنا شنو ناقصها حتى تتزوج واحد متزوج؟ شكو. عمي غير نريد نكون ويا بعض، ايش بيك؟ لا عيني اشكرك عمري انت. لا، لا أحس نارو هذا هو. روح نقعد. احس بصراحة لازم نرجع جاني العيد. نفكر جاني بالموضوع. العيد، جاني العيد. بس عادي كلش، بالعكس أنا صراحة إذا نارو ما تبغى أنا بشوف هي مين بتتزوج وأتزوج. لا please، بدون هاي الحركات وبدون هاي التصرفات عمي. اصلا انت نيال اللي ياخذك، انت المفروض اللي ياخذك يشبع نظر بيك. يا كيف وجودك يا عمري. يا جماعة والله قبل شوي متزابدين البعض بالجوال، قايلين كلام ما ينحكى، ما أدري شلون هيك. منو قايل كلام؟ راح تقول فيها اختيار لو شنو الوضع؟ احنا كلنا. بس هذا الحل الوحيد هو اللي كان مناسب مال تالا. شنو هو؟ هو شو اسمه هذا الحل اللي حليتي لنا اياه هسه، انت اللي حللتي لنا اياه، شنو كان حل المناسب؟ بس فيكو شوف، يعني انا ما اتكلم عنك انت، بالنسبة لنا مثل اخويا. لا انت ما افتهمتيني يا نارو. الحل اللي انا قاعد اقول لك اشوفك مثل اخويا، ما اشوف شيء ثاني. لا، الحل احنا على حل الاكل، يعني حل الباكه بين تطبخيها وتعطيها التاله وتاله تعطيني اياها. صوت يقولها صوت ماكو، صوت ماكو. شايله هم بكره يا جماعة. طبعا حبايبي انا بعد 3. انا اعلم تالا واعلم توتو واعلم المقادير وهي تسوي، ما بيها شيء. اي سهلة، بس جماعة لازم بس تعرف. فيكو نارو، فيكو نارو، لا يعني لا صدق سؤال. لا قالوا العراقي ابو بطن، يعني انت مركز على بطنك، على اهدافك. بس نارو، انا رايح على دبي هسه على مشان تالا. Cute، والله يحبك. ها تالا، شنو صفنتي؟ عمره يرخص لك يا بعد روح الروح، يرخص لك، يقول يرخص لك انا اسوي لكم باكر. يلا ها هي. تالا شو صفنتي؟ عندي بعد 3 ساعات موضوع يا معود، غير متوترة، اريد كنا احس. وياك، كنا وياك. احنا كنا وياك، انا بظهرك، ما دخل. قول يا علي وفوت. ما أدري شنو بتسوي، يعني حتى هذول تضربهم شنو في؟ لا مو اضرب، بس انا اقول لهم القانون وياها، القانون وياها، هو متعدي، هو هيك ما علاقة. اي هم زعلانين انا ليش صورت، يعني ما ينفع انه يصير خلاص تصوير. مو مشكلة، ذبيها براسي، من اوصل ذبيها براسي، الحق براسي ذبيه. اقول لهم اللي كان يصور سافر. اقول لهم راح يرجع. اوه اسمعي يا رهف، هلا والله رهف، مع اني زعلانة منك، شكله اليوم يوم المراضاه العالمي، تصالحنا مع الكل هنا. اي والله. رهف ترى سبحان الله، متهاوشة. احنا سبحان الله من نجمع ثلاثتنا على البث ما اعرف يصير نظرات لا في وضحك. واحدة متهاوشه معاها هوشه كثير قويه، ضاربين بعض بالشوارع، تصالحنا الحين. شكرا على الحوت. اي والله، الحمد لله والشكر. شوفوا انا بقول لكم الصراحة، صراحة نارو وبيكو، انا ما احس انه نفسيتي مستعدة للبث الان، انا كثير خايفة من بعد أنا كم ساعة. صراحة بس اريد احكي شغله، فتحت هذا البث حتى اريد احكي شغله، انه حبايب قلبي، انا صراحة كلش انقهر من هاي التصاميم والفتن. ترى في بيننا انا وتالا صارت مواضيع ومشاكل اكبر من هاي بعمرنا وحياتنا ما طلعناها بال social media، لهالسبب احنا صداقتنا ما منتهية واحنا نظل خوات. انا حتى من صارت هاي السالفة وحتى من سمعت كلام، انا كل حكاية كل شوي اقولها احنا خوات، لان انا بصراحة الصداقة من مثلا ما تحافظين على شيء وتتمسكين بشيء وتتمسكين بهالصداقه اكيد راح تتفتت الصداقة. واني مهما كان حتى لو بيوم من الايام تنتهي الصداقة ما اريد تنتهي وذكر مثلا يكون عند تالا نار والله اذتني بهيك شيء، اريد مثل ما اني اذكر تالا بالطيب اريد تالا تذكرني. ماكو صداقات تدوم بس إي والله مهما انا قبل شوي قلت لو انا ونارو تهاوشنا، انت الانسانة الوحيدة اللي من جد نارو والله كلش تعلقت بيك، يعني اذا تركنا بعض مستحيل اتكلم. يعني انا بصراحة والله العظيم كلش احبها واعزها، واني تالا تفهمتها، اني تالا عرفت اسلوبها، انا عرفت طينتها، عرفت طيبة قلبها. تالا صح عصبية وممكن ردات فعلها سريعة، بس والله العظيم قلبها قلب طفله. واي واحد هسه مثلا لو واحد مجرم بالشارع تشوفه احتاج مساعدة تساعده، هاي اني امانه الله احكيها قدام الكل وللكل. واتمنى اني من احبها وانصحها واخاف عليها من اقولها بعدي عن هذا وهذا، اتمنى تسمع من كلامي، لان اكثر من مرة اقول هذا الشيء هي ما تسمع الكلام، دوم عاطفتها تتحكم بمشاعرها. فاتمنى انه تنتبه صدق لنفسها، لان هاي الطيبة الزايدة والاشياء الزايدة توقعها بمشاكل. وانا اتمنى لها كل الخير وصديقتي واحبها، ومهما كان ومهما صار تظل عزيزه وغاليه علي للامانة. يعني حبايب انتهت صداقتي مع نارو، بس يعني احنا ما راح نذكر بعض لا بالسوء ما ولا بشيء. انتهت نهائيا، ما انتهت. وبطلي هاي سوالفك مال الدرامشيه، بطلي هالحركات، وصديقات احنا وخوات وما بيناتنا ولا شيء. مو ترى موضوع جدا سخيف، بس انا والله العظيم ما اعرف من موضوع انه هي عندها محكمة وهيك، لانه بصراحة مهما كان ومهما صار لو مقطعتني ولو مأذيتني لو ما ادري شو مسويت لي ودريت انه عندها هيك موضوع مستحيل اتركها بروحها، وهي اخيتي وصديقتي وعندها تراكمات وصارت هاي السالفة، واتمنى ما تسوون هاي السوالف يا معودة احنا من اول نشفر، ما نريد نقول الكلمة هيك، ليش تقولينها من اول نشفر؟ يلا ماشي، ميم وحاء وكاف. حاء وكاف ولام وبس. Okay خذ راحتك، تقدرين تتفضلين. يلا bye bye اخويا. سلام، bye bye. Bye bye. Bye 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 يا روحي. بالسلامة. هاي انحلت. الله. بيكو. نعم. الحين انا عندي لك مفاجأة. يا الله، انا مفاجآت شوي تخوفني صراحة. شوف. ما اعرف ليش. من الله تخوفني مفاجاتك. اسمعني، انت يلا. انسان كلش صعب صراحة، كلش صعب. من يا ناحية صعب؟ من كل النواحي صراحة، يعني كل ما احس اني انا فهمتك فجأة اكتشف اني انا ما فهمت فيك ولا شيء. فانا قررت اجيب، راح يجون للعراق، راح يجون لدبي، خلاص كلمتهم حبايبي، انا راح اجيب آية محمد ونارو، ما ادري بتيجي ولا لا، بعد بكيفها. ومين راح اجيب؟ مايا باجي، وراح نكون احنا الاربعة عليك. نريد نفهم، يعني انا انت الوحيد والله انا ما يعني شنو قصدك الاربعة عليك؟ قصدي انه احنا الاربعة نحاول نفهمك. ليش؟ لانه انا ما اقدر افهم الرجل العراقي، يعني قبلك تعاركت مع واحد عراقي، انا ما اقدر افهم الرجال العراقيين. يعني فيكو انت لما تكون مرة رومانسي، لما تكون كلش رومانسي تتكلم عن الاكل، ومن تزعل تتكلم عن الاكل. فانا ما افهم هل نخلي كل، يعني انه مثلا انا بدل ما مثلا اذا تطورت يعني لو صار شيء مثلا انه انت يعني انت تحس انه التعبير عن الحب يكون بالاكل، هذا هو؟ لا اكيد لا. ها. بس مرات في بالمزح كمان، يعني اكو مزح. انت جيب اذن الاربعة وخلينا اتفاهم وياهم وهم يفهموك. هم ثلاثة وانا ما الرابعة. يخالف، يعني هن ثلاثة وانت الرابعة، خلي احكي وياهم وتعرفين اللغة شوية اسهل يمكن. طيب دقيقة، خلينا ناخذ رايهم فيك استاذ فيكو. نارو قالت لك انت مثل اخوي، تعالوا نكلم مايا باجي ونكلم آية ونشوف رايهم بهالشيء. بس احسن انا اقول لو نلتقي كنا اربعتنا بدبي، يعني حتى نصير خمسة. نصبر. حتى هم يفهمون العراق احسن. حبيبتي. آية حبيبي، انت على البث مباشرة. هاي، شلونكم؟ بخير. اسمعي عمري، اريد اسالك سؤال. شنو حبيبي؟ جواب. شنو رايك بفيكو؟ والله ما شاء الله عليه، مرتب. هاي شهادة عراقية، شكرا جزيلا. طيب يعني صراحة رجال مرتب. ايه. طيب بس آية بس يسولف عن الاكل، بعد ما فهمت شلون يسولف ويا باجة وكرعان ومدري شنو. كل الزلم يحبون الأكل، خاصة العراقيين الصراحة. يعني طب اسمعي، تعلميني شلون اطبخ لو احتجتك تعلميني؟ اي طبعا، أول أكلة نسوي له دولمة. اول اكله دول. مو ما يخالف عني ايه دولمة. لازم أكلة عراقية. طيب هاي اسمع من العادات. آية يريد آية يريد كرعان، تخيل يريد كرعان. لا مو لهالدرجة. والله يريد. نستغنى عن الكرعان، ناكل بس منين باكر. نجيب له؟ مو نجيب له، يريد نطبخها. تخيل يقول اسلخوه. نطبخ باكر؟ نطبخ باكر، تخيلي. زين ما تشوفين ريحة المكان شو تصير، سكتي وخليها. تخيلي هو ما لا، تهمه لا، الريحة، لا. هذا اكثر شيء فد رومانسي لا عنده. لا المشكلة اقولها بدبي ما في باكر، في دبي ما في باكر. خلي يوصل من طلباتي. ما في عندنا بدبي باكر باكر بدبي ما في. تخيلي يقول ما ارتاح الا لما اكل راس الخروف واعض اللسان، وانت تخيلي. شوفي خليه هو يجي تعرفي عليه وما اعرف ايش. شوفي اذا حبيتي انه يستاهل تجازفين على موده نسوي. بس آية هو قبل لا يجي أنا سؤال قدام الحين بالبث 21,000 عمي. ايه. إذا طلعت لك الفيزا على راسي. كلمة بنات بتجين دبي؟ اذا شنو؟ إذا يعني طلعت الفيزا وهيك تجين دبي، كلمة نساء أريد. اجيك حبيبتي، اجيك اكيد، اول سنة من جوا. اسمع. وربي بجي. آية راح يكون خلاص هي عليها. راح يكون أول ظهور لك بدبي؟ اني وانتي تكونين يمي، وهذا اول ظهور النا. يا بس اهم شيء السوق، قول اهم شيء والله. السوق. يقول آية يقول لك، آية يقول فيكو يقول أهم شيء السوب. شنو السوب؟ السوب هو الماي مال العظم. أي هذا هو يعني آية. مستحيل تالا، مستحيل تسويها. لا بس اسمع يا حتى لو آية. سويتيها راح تخرب. آية اسمع. هي قالت انا استغني عن كل شيء اسوي، انا اسوي لك كل شيء اذا يعني تطورت العلاقة. آية اسمعي. عمي حكي بيناتنا فيكو بالله، صد اذانك شوي. يلا. اسمعي آية، انا اريد تجين انت ونار ومايا باجي وتصير سفرة بنات ونسحب عليه. شنو اطبخ للرجال؟ انا اخر عمري اطبخ الرجال؟ مستحيل. ليش انت مو تحبيه؟ عمي حتى لو اذا تحبين طبخي له. يلا هاي يا عيني، يلا يلا، هذا هو. bye bye bye، يلا bye عشان احبك. اي فيكو، هو شنو بعد؟ ايش تقول؟ شنو قالت لك اذا انت ريش بالطبخ؟ شنو؟ انا اعرف البنت العراقيه، يعني اذا زوجة واحد تحبه تطبخ له الطبخات اللي يريدها. هي شنو رايك قالت لك؟ قالت اذا انت لي هيك، حبيتي بس شوف البنت المصرية يعني هم تطبخ والله. إيه، هم تطبخ، يعني اكيد انتم هم تطبخون عاداتكم. طيب ايش رايك بدل ما اطبخ لك باجي، اول اكله لك تكون فسيخ. شنو هاي فسيخ؟ انا اقول لك شنو الفسيخ. الفسيخ هو سمك كلش لذيذ وطيب من جد. اعرف اسوي لك فسيخ، والله بسوي لك فسيخ كلش حلو. والله هذا الفسيخ راح يفسخني، تفسخ هذا. لا، كلش بيكون حلو. شنو هذا الفسيخ؟ اشرحي لنا على الفسيخ. الفسيخ هذا أكلة مصرية تكون عبارة عن إننا ناخذ سمكة مثل ما هي نصيدها ونحطها بموية ونحط فيها مخلل، وبعدين نخليها مع ملح كلش كثير لمدة أسبوع كامل، نخليها ببرطمان وبعدين ناخذها. جوعان اسبوع كامل؟ لا، أنا إذا أنت وافقت من الحين ببدأ أسويها. وبعدين بس هي نفس الشغله، انت بدل ما تخليها اسبوع كامل، الفسيخ، الصفيخ، الطبيخ، شو صحوا له انتم؟ فسيخ. فسيخ، هي تقدرين تراس الباجة تخليه ساعة ونص، اسهل من ما تخلين فسيخ، شو صحوا له، اسبوع كامل. هاي بس سمكة أنا بس هاي لا، سمكة. انا اريد اول اكله، شوف انت خلاص جربت كثير اكلات عراقيه، اريد اول اكله لك تكون فسيخ. لا، مو هاي الفسيخ هم عندها اسنان السمكة، والرباچ هم عندها اسنان، يعني هي نفسها، بس هذا راس باچه، هذا فسيخ، سخيف، شو يسموه تبغى له. اوريك الفسيخ؟ روينا الفسيخ. دقيقه. شباب ساعدوني، شنو يا هذا؟ جماعه، اول طبخه راح تكون لفيكو فسيخ، راح اطبخ له فسيخ مصري على ساعدوني. اصوله. شنو هذا الفسيخ؟ اي لا، طيب شنو؟ منو رايح لمصر ماكله؟ فسيخ، روحوا قولوا له شنو. فيكو، ليش الكل كاتب لي تالا فيكو امان، تالا فيكو امان؟ انسخوا علق. شنو تم امان؟ شنو امان؟ شنو فيجو امان؟ شوف. هذا شنو هذا؟ هذا الفسيخ يكون السمك لونه اسود من قوة ما انه يعني خلاص. هذا مو فسيخ، هذا مو سمك، هذا جري. لا لا، فسيخ فسيخ. انت تعرفين شنو يعني جري؟ شنو يعني جري؟ ما خابر وحده عراقيه طلب مساعده، اقول لها شنو معنى جري؟ هذا جري مو سمك. والله العظيم فسيخ. اي هو فسيخ، بس هذا جر احنا نصيح له بالعراقي. ها. اي، اسالي طلب صديق، قول له تاكلون جري؟ احنا ما ناكل جري بالعراقي. تعال نسأل صديق. جري جري. اسالي صديق، قول له تاكلين جري؟ يلا دقينا على مايا، هذا هو. عيني. ها، عبالي راح تسدين ال live، شو طولتوا؟ تعال شوف شو تريد توكلني، شوف شو تريد نارو. صديق توكلني. اريد فيكو اول اكله ياكلها فسيخ، ابغى اسوي تعرفين شنو له يعني فسيخ. الفسيخ؟ يعني جري. يعني يعني جري. انت مو تحب بطنك، تريد توكلك فسيخ، شكو بيها؟ فسيخ يعني جري. شنو جري؟ جري شنو يعني؟ عراقية ما تعرف الجري عمي. انا ما اعرف شنو يعني جري. جري هذا يعني شنو جري؟ فارة؟ اكيد بتجري، اكيد بتجري بالجوجل. قصدك فسيخ؟ فسيخ جري مو سمك، هي تقول لي سمك بس هو مو سمك، جري. اسمع اسمع. ايه يعني فسيخ. والله العظيم لا اجيب فيكو وآية ونارو ومايا، الاربعة خليهم يجربون فسيخ واصور ردة فعل. تعرفين فسيخ انت؟ لا حبيبتي، انت قبل لا طرحتي علي هاي الفكرة قلت لك no way، ما انا هم بدي. قلت لك no way، انا هم no way. لا، احس مو جوي بصراحة. يا انا هم مو جو والله. شنو فسيخ؟ هذا فسيخ صخيخ. هذا. لا لا لا، اسف اني. زين اعطينا غير طلب، غير طلب، غير شيء، غير عن هو الفسيخ. هذا، انا اريدك فيكو تجرب الفسيخ، انا هذه الطبخة اللي بطبخها صراحة. يعني انت عازمه الكل، انت. لازم يكون غير على الفسيخ. إيه، الكل تاكل ياكلون هم ويانا فسيخ. كلهم بياكلوا فسيخ. نارو عادي. تقول ماكو فسيخ طفيخ. نارو نسوي لها باجة. ليش لعد نسوي اني باجة؟ اني خل اكل هسه الباجة، يلا بعدين اجرب الفسيخ. انا هم اريد باجة. زين انتم مو اربعة، انتم مو ثلاث بنات عراقيات وانت اربعتكم، كل واحد يشتغل ربع ساعة بالباجة، خلال ساعة ونص تصير. ترى شبي الفسيخ؟ الفسيخ طيب ويا البصل والليمون والخبز. لعد ليش ما تاكلين انت؟ اي بس غير كنا نسوي واهس حماس لبعض، كنا نجرب الفسيخ. زين واذا لعبت نفسنا اكو مطعم قريب قبل واحد يقدر يوصي اكل؟ منين نوصي توتو؟ هي تعمله، تقول انا اسوي. هذا قصير. اخ يا ربي ما اعرف. يلا كملي كملي تعالى تعالى. 2:30 يا جماعة. اسمعوا انا استأذنكم، ادعوا لي واحبكم كثير. احس والله دز اي لحظة لحظة. كثير متضايقة والله. اريد اسوي اتصالات ضروري. المهم ان شاء الله ما نكون زعلناكم، لا فيكو ولا نارو، ومتابعيني كلش احبكم. وان شاء الله اذا صار اي شيء كويس، اذا صار اي شيء كويس على طول راح اطمنكم واقول لكم، وان شاء الله ماكو شيء. لا تظلين، لا تخلين بالنا. تعالى انت ما تجاوبين على الاتصال وتخلين واحد يظل باله عليك صراحة. لا بصير ارد والله. اي هذا هو. وحبايبي استودعتكم الله، وادعوا لي، كثف الدعاء بعد. وين هسه راح ترحين وين؟ ابغى اسوي اتصالات نارو، غير الساعة 3:30 الساعة 6. يلا وش وقت الموعد؟ احنا كنا بظهرك، احنا كنا بظهرك، احنا كنا كنا بظهرك. وياك يا روحي، لا تخافين. كنا وياك. ما شاء الله. كنا ندعي لك. معنويا كنا وياك، انا اول واحد وياك. انا والله ما كنت ابغى اقول لكم عشان ما ينشغل بالكم، بس انه لا شلون ما ينشغل بالنا؟ اكيد ينشغل بالنا عليك، غير تقولي لنا باي خطوة تسويها. ايوه انا من العصر داق عليك وانت ما جاوبتيني، وقلت لها النار وبالي يمها. طول اليوم اكلم المحامي صراحة، طول اليوم، حتى يعني ضربت مشوار كثير طويل من واني بخاطر هاي اللي عندك اياها هسه ال stress اللي بيه انت. الخاطر شنو ال stress. ليش تتبوسمون؟ ليش تتبوسمون؟ انا اشرب شربت، جاي اقول ليش لك الخاطر انت اشرب شربت، انا انت صبر. الخاطر هذا انت ال stress الحالا بيه، انا قابل باي اكله انت تسويها من ايدك. اي اكله. انا اقول سوي لنا الدو سويتيها حتى نرتاح. انا قابل اي اكله انت تسويها، وانا جاي دبي وان شاء الله الوضع كله امان وامان، وما في خير بس الخير ان شاء الله. بلبس عباية يا جماعة والله، احس باخذكم معاي لين اخر خطوة. خلاص دام الموضوع انفضح ونارو قالت خلاص هذا هو، تعالوا معاي من ندخل بقفل، واذا صار شيء بفتح بس لكم. لازم تدزيلي الي النار وتطمنيني. انا احس والله العظيم ماكو شيء، صدقيني يا رب خير. دقيقة. حياتي كلنا وياك يا روحي انت. اي والله، والله انت ما تستاهلين غير بس الخير. دقيقة نارو برسل لك شيء. دزيلي. ما يصير تراسلين الي هم؟ يلا يلا ارسلي. انا هم اريد اشوف، اريد اكون وياك بهاي الشدة. ما بعتي لي، ما بعتي لي، ما صار شيء. برسل لك الاثنين. يلا، بس لا يظل بالك، يعني قلقتيني من هسه انت. ترى انا حتى بعد ما راح اكل منها باكر، والله قلقتيني. اقول لك الدشاديش الالوان كلها اجيبها، الابيض والاسود والسمائي والصحراوي. ايه ها ان شاء والله الله. حبايبي صدق. امانة الله ما والله حبايبي صدق ما جاي نمزح، والقرآن قسما بالله، يعني الحمد لله. يعني نارو تالا والله بس نفسيتي. سؤال والله العظيم، ليش يعني ليش انا شنو سويت؟ شنو صار؟ لان انت قلبك طيب، قلبك طيب، والعالم جاي تعاديك على لا لا لا، لان اخر فترة ما شاء الله يعني والله ما ادري، والله بعد ما ادري، ما ادري شيء كثير غريب. مباعي يا عمري يا روحي، الانسان الناجح محارب، اذا ما تجيك هاي السوالف ما تحسين بلذة انه انت انسانة ناجحة. اذا انت يجيك كل شيء وكل شيء ما يعادوك عليه وهاي، ما تحسين بلذة النجاح. بس لما الحياة هي تحاربين. الصعوبة. احلى شيء بالحياة هي الصعوبة، وانت تجيبين شيء بصعوبة. يعني لازم تعانين تجيبين الشغلة بصعوبة وتعانين من وراها مشاكل وهالسوالف. هاي احلى شيء الاخر، هي بالاخير تكون شغلة حلوة. يلا هذا هو المهم، احبكم، استودعتكم الله، وان شاء الله من يصير شيء حلو بفتح بث اطمنكم. بس التواصل لازم بعد انا خابرك ورا بس. يلا هذا هو، استودعتكم الله واحبكم. بالسلامة يا ربي، توصلين بالسلامة. احبكم كثير، ادعوا لي، احتاج من جد دعواتكم. الساعة 7:30 رح نعرف ايش رح يصير بالضبط. احبكم والله احبكم حبايبي كلكم. روحوا اخر مقطع حطوا لايك، اذكروني بدعوة طيبة. السلام عليكم.